ما شاء الله ما شاء الله. اليوم حياك الله، كيف حالك؟ ما شاء الله منورين. ابو محمد البسمي، عبيد النوري، ابو علي، يا سيد ابو سهيل، حبيبي هلا ابو ابراهيم. يا سلام، اكله مزرعة شباب ما شاء الله ما شاء الله. الكبده اهم شيء وينها؟ لا تقول خلصت معاهم. خلصت ماني جاي. هذا الكبده يا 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 ما شاء الله ما شاء الله ما شاء الله. عويدل بسك اكل بس بسك. هذا الكبده ها شنو اسمها؟ الله الله الله. اي هذا الطبخ مو بطبخك انت مع وجهك، هذا الطبخ العادل، هذا الطبخ مع وجهك. كفو انت تطبخ الطبخ، كفو كفو انت تطبخ الطبخ. عطنا، لا ما عليك من مرتضى، ما عليك من، ما عليك من، اي عطنا عطنا واحدة يا بعد كبدي يا عمري يا عمري على هالكبده. شوف هاك يا ابو سهيل، شوف هاك. خلني اشوف، خلني اشوف ذا. مرتضى يحب الكبده والدولة. اي نديله. اقول انت تقول حق مرتضى وتاكلهم كل ابوهم مع وجهك، وانتم حق مرتضى. سامي تنقصت لك يا بعد كبدي والله، وانه يا بعد كبدي سليمي. يا سلام، ظاهر انكم تعايبون علي باللودو. انت تعايب علي باللودو. شوف هاك ها ها، ظاهر انكم تعايبون علي باللودو. انت تعايب علي باللودو. شوف هاك ها ها، ظاهر انكم تعايبون علي باللودو. والله ابو علي يغير يغير يغير، ودي يطبخ مثل هالطبخ بس ما يقدر. ايه الحلال كله زيوت ودهن. المهم انه ما يعرف يطبخ الطبخ. شوف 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 متحمس والله العظيم. وال شبت بينهم.